اتصلت، ارجو الهدوء رجاء. اكتفوا بالصلوات او التصفيق، ارجو عدم الصفير. اتصلت باحد الجنود من الحشد المقدس في الانبار وقلت له صف لي الحرب هناك، فقال لا استطيع لان الحرب قائمة والحرب ضروس، اتصل مرة اخرى في وقت لاحق. فقلت له اختصر لي الحرب بكلمات مختصره، فقال الحشد غيم وقامت تمطر جنود. الحشد غيم وقامت تمطر جنود، وعلى الروس الطلق حانوب نازل حق الراجمه يهلهل صواريخ، وعرسنا على طلوع المنازل حق الراجمه يهلهل صواريخ، وعرسنا على طلوع المنازل. رحمنا بحاله خلينا صافيا، وتصرخ يا علي حتى القنابل، بحيث ابن الرماد تشوف عمان محيناها البيوت ويا الهياكل. الحشد غيم وقامت تمطر جنود، او على رؤوس الطلق حالوب نازل حلق الراجمه يهلهل صواريخ، او عرسنا على سطوح المنازل. رحمنا بحاله خلينا صافيا، وتصرخ يا علي حتى القنابل، بحيث من الرماد تشوف عمان كنسناها البيوت ويا الهياكل. 5 ايام نقصف يوم نرتاح، والجمعة اجتماع ويا ابو فاضل. الحشد غيم وقامت تمطر جنود، الحشد غيم وقامت تمطر جنود، وعلى رؤوس الطلق حالوب نازل حلق الراجمه يهلهل صواريخ، وعرسنا على سطوح المنازل. رحمنا بحاله خلينا صافيا، وتصرخ يا علي حتى القنابل، بحيث من الرماد تشوف عمان كنسناها البيوت ويا الهياكل. 5 ايام نقصف يوم نرتاح، والجمعة اجتماع ويا ابو فاضل. الحلوة عندنا جندي اسمه عقاب، يضحك على الدواعش من يقاتل. تصور ارهابي وكضه عقاب، شي يفكه بعد وعقاب طافل. وبالارهاب يحس بابنه مفقود، على عقاب اتصل واسمع ايش قايل. ابو الارهاب يحس بابنه مفقود، على عقاب اتصل واسمع ايش قايل. الو الو الو، تفضل غادي وياكم عقاب، مصير ابنك تعرفه بهالوسائل، تكنك على الطب العدلي تريد او تشترك في خدمة العاجل. الحلوة عندنا جندي اسمه عقاب، يضحك على الدواعش من يقاتل. تصور ارهابي ويقضها عقاب، شي يفكه بعد وعقاب قافل. ابو الارهابي حس بابنه مفقود، على عقاب اتصل واسمع ايش قايل. الو تفضل اباتي وياكم عقاب، مصير ابنك تعرفه بهالوسائل، تكنك على الطب العدلي تريد او تشترك في خدمة العاجل. اذا ما حصلت اكتب يا عباس، تجيك من الحشد احلى الرسائل. عزيزي المشترك، ابنك بالانبار جاري البحث عن المسائل. الحلو عندنا جندي اسمه عقاب، يضحك على الدواعش من يقاتل. تصور ارهابي وقضه عقاب، شي يفكه بعد وعقاب طافل. ابو الارهابي حس بانه مفقود، على عقاب اتصل واسمع ايش قايل. الو تفضل اغاتي وياكم عقاب، مصير ابنك تعرفه بهالوسائل، تكنك على الطب العدلي تريد او تشترك في خدمة العاجل. اذا ما حصلت اكتب يا عباس، تجيك من الحشد. على الرسائل. عزيزي المشترك خدمة بلا مقابل، جاري البحث عنه بالمزابل.